نیشنل پارٹی ءِ صدر ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ داں وہدے کہ ریکوڈک ءِ کولبند دیم ءَ آرگ نہ بیت، ہچ فیصلہ ءَ نہ منیں۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوں ریکوڈک ءِ بابت ءَ کمو گپ ءُ تران بوتگ، آئی ءَ مارا ریکوڈک ءِ بابت ءَ دلجم کت نہ کتگ۔ پی ڈی ایم ءِ مول ءُ مراد ملک ءِ آئین ءِ درچ ءَ چلائینگ اِنت۔ ما پی ڈی ایم ءِ درستیں فیصلہانی شرپ ءَ کنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ گوں آرمی چیف ءَ گند ءُ نند بوتگ، نہ عمران خان ءَ استعفی لوٹتگ بوتگ، نہ استعفی داں۔ نمدی ءِ بابت ءَ احوالکار سہی ءُ سرپد بوتگ ءُ مزن وزیر ملک ءِ وتواکی ءِ واستہ جنگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ سینئر رہشون احسن اقبال ءَ گوشتگ کہ متحدہ اپوزیشن ءِ اتحاد ءِ منزل ایمنی ءُ پلگاریں گچینکاری اِنت۔ اے اتحاد مزنیں مول ءُ مراد ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ ما درست ہوار بئیں ءُ انچیں گامگیج زوریں کہ چریشی ءَ جمہوریت مہر ءُ مہکم بیت۔ پی ٹی آئی ءِ ربالکار زاہ ءُ بد ءِ سیاست ودی کتگ ءُ ما سیاست ءَ شائستگی ءِ نیمگ ءَ بریں۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ کابینہ ءِ دیوان ءَ نمدی ءِ بابت ءَ تفصیل ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ نمدی ءِ سرا اسمبلی ان کیمرہ دیوان ہم بوت کنت۔ کابینہ ءَ مزن وزیر ءُ آئی ءِ ٹیم ءِ سرا سرجمی ءَ بیسہ درشان کتگ۔ بوت کنت کہ ان کیمرہ اسمبلی ءَ مزن وزیر عمران خان یا دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی تران بہ کنت۔ خیبر پختونخوا ءِ دمگ ٹانک ءَ ناشرکارانی تیرگواری ءَ شش فوجی کارندہ جنگ بوتگ۔ فورسز ءِ کاروائی، سئے ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ رد ءَ ٹانک ءَ سئے ناشرکاراں فوجی کمپاؤنڈ ءِ تہا روگ ءِ جہد کتگ، فورسز ءَ بے سوب جوڑ کتگ۔ حق دو بلوچستان کو تحریک ءِ نیمگ ءَ گوادر ءَ کوسٹ گارڈ ءِ ہلاف ءَ ننداک ءُ زہرشانی، زہرشانی کنوکاں پورٹ روڈ بند کتگ۔ حق دو تحریک ءَ لوٹ کتگ کہ کوسٹ گارڈ مہلوک ءَ کم شرف کنگ بند بہ کناں، مہلوک ءَ کاروبار کنگ ءَ مداریت۔ سوراب ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سر ٹریفک ویل ءَ سئے چک بیران ءُ 15 ءَ گیش مسافر ٹپی۔ مسافر وین چہ خضدار ءَ کوئٹہ ءَ روگ ءَ بوتگ، بیران بوتگیں سئیں چکانی سیادی یکیں کہول ءَ اِنت۔ لاش ءُ ٹپی سول اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا ایم کیو ایم پاکستان ءِ سرکاری اتحاد جتا بوگ ءَ پد اپوزیشن ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اپوزیشن سروکانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ایم کیو ایم ءِ راہشون خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ چہ مارا گوں اپوزیشن ءِ ہمراہ بوگ ءَ ہچ وڑیں ذاتی مفاد نیست، ما گوں اپوزیشن ءَ ہرچ کولبندے کہ کتگ آ مہلوک ءِ نپانی ہاترا اِنت۔ مروچی یک تاریخی روچے۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، مزن وزیر ءِ کابینہ ءِ باسکاں وتی بیہاریں نمدی پیش داشتگ۔ مزن وزیر کابینہ ءِ باسکاں نمدی ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ گوشتگ کہ منی ہلاف ءَ میان استمانی پندل سازگ بوتگ۔ نمدی ءَ نبشتہ اِنت کہ اگاں تحریک عدم اعتماد بے سوب بوت، پاکستان ءَ باز تاوان بیت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجر بینچ ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ صدارتی ریفرنس گوشدارگ بوتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءَ جست کتگ کہ صدر مملکت اسمبلی ءِ کاروائی ءِ بابت ءَ رائے زرت کنت، اسمبلی آمید گس رائے پابند اِنت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ آرٹیکل 63 اے ءَ اے گپ پدر اِنت کہ پارٹی ءِ انحراف کنگ در آئینی اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما بیہاری نمدی ءَ سینئر احوالکار ءَ پیش داراں، اے در ملک ءَ سازگ بوتگ، ملک ءَ سیاسی بحران کنائینت ءُ رونت۔ اے نوکیں چیزے نہ اِنت، اے یک امپورٹڈ بحرانے۔ اے نمدی ءِ بابت ءَ وتی اتحادی گلاں ہم سرپد کناں، بلکیں مہلوک ءَ شک اِنت کہ ما وتی سرکار ءِ رکینگ ءِ واستہ چش کنگ ءَ آں، پاکستان ءِ ہلاف ءَ در ملک ءَ پندل سازگ بوگ ءَ اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ دو بنجاہی وزیراں وتی دستکشی ءَ مزن وزیر ءَ دیم داتگ۔ بنجاہی وزیر فروغ نسیم ءُ امین الحق چہ وتی عہدہ ءَ دستکش بوتگ اَنت۔ گوں اپوزیشن ءِ معاملہانی گیش ءُ گیوار بوگ ءَ پد ایم کیو ایم ءَ چہ بنجاہی سرکار جتا بوگ ءِ جار جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیگواہیں نودربر حفیظ بلوچ ءِ بازیابی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ، درخواست گزار ءِ نیمگ ءَ ایڈووکیٹ ایمان مزاری آمید گس ءَ پیش بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ نودربر اینچو روچ اِنت کہ زہرشانی کنگ ءَ اَنت، سرکار ءَ سدے پر نیست اِنت۔ آمید گس ءَ تہی کارانی وزیر شیخ رشید ءَ کڈنی داتگ، کہ آ گوں نودربر ءَ گند ءُ نند بہ کن ءُ آہانی شکایت ءَ گوش بہ داریت ءُ جمعہ ءِ روچ ءَ رپورٹ ءَ آمید گس ءَ جم بہ کنائینی۔ ایم کیو ایم پاکستان ءَ گوں اپوزیشن ءِ کولبند بوتگ، ایم کیو ایم ءِ سرکار ءِ یلہ دئیگ ءِ فیصلہ۔ ایم کیو ایم پاکستان تحریک عدم اعتماد ءَ اپوزیشن ءِ ہمراہداری ءَ کن، قانونی ڈرافٹ ءِ سرا ایم کیو ایم ءُ اپوزیشن ءِ راہشوناں دستخط کتگ۔ ہالانی ردا قانون ءِ ڈرافٹ ءَ بلدیاتی ادارہانی واک ءُ اختیار ءَ گیشی کنگ بیت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون سینیٹر فیصل سبزواری ءَ گوشتگ کہ گوں اپوزیشن ءِ معاملہ ٹہتگ انت۔ گوں اپوزیشن ءَ ہرچ کولبندے بوتگ، آ نبشتہی دروشم کنگ بوتگ ءُ کولبند ءِ درستیں نکات مہلوک ءِ سیت ءُ نپ ءَ انت۔ سرکار ءَ گوں ہم کولبند کتگ، بلے ایم کیو ایم سرکار ءَ گوں کتگیں کولبند ءَ دلجم نہ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ کیس گوشدارگ بوتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل قاسم ءَ وتی دلائل ءَ گوشتگ کہ اے آرڈیننس 18 فروری ءَ شنگ بوتگ، آفیشل گیزٹ 19 فروری ءَ اتکگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پیکا آرڈیننس ءِ پارلیمنٹ ءَ پیش نہ کنگ ءِ ہمے تاثر دیم دئیگ کہ ایشی ءِ تہا سرکار ءِ بدنیتی ہوار انت۔